أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. بىز سۆزىمىز ئەڭ ئەۋۋەل بۈگۈن مۇشۇ سورۇنغا جەم قىلغان جانابى ئاللاغا ھەمدە ئېيتىش بىلەن باشلايمىز. ئاللا تائالاغا مىڭ مەرتىبە ھەمدۇ سانالار بولسۇن. بۈگۈن ئەتىگەن سائەت 10لارغىچە يېتىپ ئۇخلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ بۇ بالىلىرىمىز بىلەن ئۇنى بۇنى دېيىشىپ كۈنىمىز ئۆتمەكچى ئىدى. قىسمەن ئەتىگەن ئۇخلاۋاتقان ئۇيقۇدىن ۋاز كەچتۇق. مانا سەۋەب بىلەن بىر ئورۇنغا جەم بولۇپ، ئۆزئارا ھال مۇڭلاشتۇق، پىكىرلەشتۇق. بىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ مەزمۇنى ھەققىدە مۇھاكىمە قىلىشىۋاتىمىز. بۇ بىر گۈزەل ياخشى ئورۇنغا ئاللا بىزنى نېسىپ قىلىپ ئۇچراشتۇردى. بۇ ئەينى ۋاقىتتا ئاللادىن كەلگەن يامان چوڭ بىر نېمەت. ئەمدى مەن قېرىنداشلارغا پەقەت بىر مەسىلىنى ئەسلىتىپ ئۆتمەكچى. ئەمدى بۇ مەسىلە قېرىنداشلارنىڭ ھەممەيلەننىڭ ئەسلىدە پىكرىدە بار، مېنىڭ بىلىدىغان مەسىلە. شۇنداق بولسىمۇ، ئاللا قۇرئاندا، أستعيذ بالله من الشيطان الرجيم، فذكر فإن الذكرى تنفع المؤمنين دەيدۇ. سەن ھەققانىيەتتە ئەسلەت. خاتىرىلەت. ھەقىقەتنى ئەسلىتىش مۇئمىن مۇسۇلمانلارغا ئەلۋەتتە مەنپەئەت قىلىدۇ دەيدۇ جانابى ئاللا تائالا. داۋاملىق مۇئمىن مۇسۇلمانلارغا ھەق مۇھىم ئىكەنلىكى، ھەق ئەسلىتىلگەندىن كېيىن چوقۇم مۇئمىنلار بۇنىڭ پايدىسىنىڭ بولىدىغانلىقىنى ئاللا ئايەتتە ئاگاھلاندۇرىدۇ. بىلىدىغان مەسىلە بولسىمۇ، قايتا ئېيتىشتىكى سەۋەب، ئاشۇ ئايەتنىڭ ھۆكمىدە دېيىلگەندەك، قېرىنداشلارنىڭ بۇنىڭدىن كېيىنكى كۈندىلىك ھاياتىدا ئالاھىدە مەنپەئەت بولىدىغۇ دېگەن ئۈمىدتە. قېرىنداشلار، بىز رېئاللىققا قاراپ بېقىشىمىز لازىم. دۇنيا ھازىر دۆلەتلىشىشتىن ھالقىپ، قۇتۇپلىشىۋاتىدۇچۇ. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى، ياۋروپا بىرلىكى، ئافرىقا بىرلىكى، شاڭخەي ئىشبىرلىكى دېگەندەك ھەر تۈرلۈك خەلقئارالىق تەشكىلاتلار قۇرۇلۇپ، دۇنيا بىر قانچە قۇتۇپقا ئايرىلىۋاتىدۇ-دە. نېمىشقا؟ قۇتۇپلاشماي بىر دۆلەت دۆلەت بويىچە قېلىپ قالسا، ئۆزىنىڭ كۆزلىگەن نىشانغا يېتەلمەيدىغانلىقى، ئۆزىنىڭ دۆلىتىنىڭ بىخەتەرلىكى، دۆلەتتە ياشاۋاتقان خەلقنىڭ رەپاھىيىتى، باياشات خاتىرجەم ياشىشىدىن ئىبارەت مۇشۇ غايىلەر ھەققىدە بىر دۆلەت ئۆزى مۇستەقىل دۆلەت تۇرۇپ، بۇ نىشانغا يېتەلمەيدىغانلىقىنى، بۇنىڭدىن ئاجىز كېلىدىغانلىقىنى ھەم ئەمەلىيەتتىمۇ ئاجىز كەلگەنلىكىنى تونۇپ يېتىپ، بۇلار قۇتۇپلىشىۋاتىدۇ-دە. بىر قانچە دۆلەت بىرلىشىپ، مەسىلەن، مەن ئىراننىڭ باشچىلىقىدا تەرەپسىز دۆلەتلەر بىرلىكى دېگەندەك بىرلىكنى قۇرغۇلۇق مەقسەت خەلقئارا مۇھىت، ئىنسانىي ئېھتىياج، ئاشۇنداق قۇتۇپلىشىش، بىرلىشىشكە مەجبۇرلاغلىق. بىزنىڭ ئەھۋالىمىزغا كەلسەك، بۇنىڭ تامامەن باشقا. بىز 60 يىلنىڭ مابەينىدە باشقا بىر قىسمەتتە ياشاۋاتىمىز. يەر شارى ھېچقانداق ئۆزگەرمىگەن ئاقىۋەتلەر. بۇنىڭ ئۈستىگە بىزنىڭ دۇچ كېلىۋاتقان دۈشمىنىمىز دۇنيا نوپۇسىنىڭكى تۆتتىن بىرى، يەر شارىدىكى نوپۇسنىڭ تۆتتىن بىرى دۇچ كېلىۋاتىمىز. مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى، بىز مەيلى دۇنيادا كۆزىتىۋاتقان بۇ رېئاللىق بولسۇن، مەيلى بىز دۇچ كېلىۋاتقان دۈشمەن بولسۇن، خەلقىمىزنىڭ چېكىۋاتقان ئېغىر پىرىنسىپلىرى بولسۇن، مۇشۇنىڭ بىلەن بىرگە كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادا ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ بىزگە بەرگەن تەلىماتى بولسۇن، بىرلىشىش، جامائەتلىشىشكە بۇرۇلدۇق. بىز داۋاملىق بۇ نۇقتىدا توختىلىپ كەلدۇق. ھەر قانداق ئولتۇرۇشتا بولسا، بۇنى تەكرار دەپ كەلدۇق. مەسىلە، قېرىنداشلار، جامائەتلەشمەي تۇرۇپ دۆلەت قۇرالمايمىز. دۆلەت قۇرۇلماي تۇرۇپ قۇتۇپلىشىش، خەلقئارالىشىش، ئۇ تېخىمۇ ئەمەس. نەتىجە ئېتىبارى بىلەن خار-زارلىقتىن قۇتۇلالمايمىز دېگەن گەپ. يەر شارىدىن يوقاپ كېتىشنىڭ لېۋىگە كېلىپ قېلىۋاتىمىز. ئەھۋالىمىز بۇ. بىز دۇچ كېلىۋاتقان مەسىلە، مەيلى بىز ئىنسانىي نۇقتىئىنەزەردىن تۇرۇپ ئېيتايلى، مەيلى ئۆزىمىزنىڭ مۆمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسىگە ياخشى ئەمەل قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىنى قولغا كەلتۈرىمىز دېگەن مەقسەتنى قىلايلى. چوقۇم دىيارغا كېلىش لازىم، قېرىنداشلار. دىيارغا كەلگەن، جامائەتلەشكەن، مۇشۇ شەكىلدە خىزمەت قىلىۋاتقانلارنىڭكى قانداق نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈپ كۆرۈۋاتىمىز؟ مەسىلەن، ئەرەب دۇنياسىدا مەيلى ئىخۋان مۇسلىمىن جامائىتى بولسۇن، مەيلى جامائەت ئىسلامىي بولسۇن، مەيلى پاكىستاندىكى تەبلىغ جامائىتى بولسۇن، دىيارغا كەلگەنلەر قايسى نىشاننى مەقسەت قىلىپ تۇرۇپ دىيارغا كەلگەن بولسا، ئاشۇ نىشانغا يېتىش ئۈچۈن مەلۇم بىر مۇساپىلەرنى كېسىپ ئۆتەيلىك. ھەتتا بەزىسى ئاي نىشانغا يېتىپ قېلىقلىق. مەسىلەن، تۈركىيەگە قاراپ باقساق، مەيلى نۇر جامائەتلىرى بولسۇن، مەھمۇد ئەپەندىنىڭ جامائىتى دەيلى، سۇلايمان ئەپەندىنىڭ جامائىتى، مىللىي كۈرەش جامائىتى دەيمىز، نۇرغۇن جامائەتلەر بار. شۇ جامائەتلىشىش ئارقىلىق مەلۇم ساندىكى مۇسۇلمانلار شۇ ئارىغا كەلگەن، تىرىشچانلىق قىلغان بولغاچقا، نۇرغۇن نەتىجىلەرنى كۆرۈۋاتىمىز. مەيلى تۈركىيەنىڭ ئىشى بولسۇن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بولسۇن، نۇرغۇنلىغان ياخشى ئىشلارنى قىلىۋاتىدۇ شۇ. دېمەككى، بىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئەمەل قىلىش ئۈچۈنمۇ، ھازىر بىز دۇنيادا كۆرۈۋاتقان رېئال ھەقىقەتكە ئاساسەنمۇ، بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى ئېھتىياجىمىزغا بىنائەنمۇ، بىز چوقۇم بىر ئارىغا كېلىش، جامائەتلىشىش پەۋقۇلئاددە مۇھىم مەسىلە. مۇشۇنىڭغا كۈچەپ تەكىتلەپ كېلىۋاتىمىز. ھالا بىز 30 مىليون، بەلكىم 40 مىليون تەركىب تاپقان شەرقىي تۈركىستان خەلقى ھازىرغا قەدەر مۇئەييەن بىر نىشانغا كەلگەن، ھەممىمىز بىر نۇقتىغا زىچ ئۇيۇشقان بىر جامائەت بولۇپ شەكىللىنىپ بولالماي كېلىۋاتىمىز. بۇنىڭ مەلۇم بىر مۇقەددىمىلىرى، تەييارلىقلىرى ئىشلىنىپ كېلىۋاتىدۇ. ئەمما ۋەتەننىڭ ئىچىدە نۇرغۇن پىداكار، ياخشى قېرىنداشلار، ياخشى ئالىم ئۆلىمالار، ياخشى قېرىنداش، سەپداشلار ۋە دەۋەتچىلەر. بۇلارنىڭ شۇنداق ئىشنى قىلغۇسى بار. بىرى ئاشۇنى قىلغۇدەك تەجرىبە، شارائىتقا ئىگە ئەمەس. ئىككىنچىدىن، خىتاي ئىمكان بەرمەيدۇ. ئۇ جامائەت ئىش پائالىيەت ئېلىپ بېرىش ئەمەس، تۆت ئادەمنى بىر ئورۇنغا كەلتۈرمەيدىغان بىر ئەھۋال شەكىللىنىدۇ. يۇقىرىدا ئابدۇقادىر ئاكام ھىدايەتۇللا دەپ ئۆتتى مەسىلىنى، مۇنداق ئەھۋالدا. چەت ئەلدە ياشاۋاتقاندا بولساق، ئەلھەمدۇلىللا، ئاللانىڭ رەھمىتى بىلەن بۇنىڭ تامامەن ئىمكانىيەت بار. پەقەتلا بىزدە ئىككى نەرسە يوق. بىرى، شۇ جامائەتنىڭ ماھىيىتىنى بىلىدىغان سەۋىيە يا شۇنى بىلىشكە ئىنتىلىدىغان ئىرادە. بۇ ئىككى تۈرلۈك نەرسە يوق. بىز شۇنچىۋالا خەتەرلىك ئەھۋالدا تۇرۇۋاتىمىز. شۇنچىۋالا كۆپ دۈشمەنگە تاقابىل تۇرۇۋاتىمىز. بىز مۇشۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن بىز ئۆزىمىز يالغۇز ھەل قىلالايمىزمۇ؟ كىمدىن سورىسا ياق دەپ جاۋاب بېرىدۇ. مەلۇم بىر ئىشنى قىلىپ بېقىشىمىز مۇمكىن. بەلكىم قىلىپ بولالماي قىلىشقا ئۇرۇنۇپ بېقىپ توختاپ قېلىشىمىز مۇمكىن. ئەمما بۇنداق بىر ۋەزىيەت ئاستىدا شۇنچىۋالا كۆپ نوپۇسنى كونترول قىلىۋاتقان بىر مىللەتكە قارشى، ما ھالدا زەئىپ چېچىلاڭغا تۇرۇۋاتقان بىر مىللەتنى ھەرىكەتكە ئۆتكۈزۈپ، نەتىجىگە ئېرىشىش ئۈچۈن بىر قانچە كىچىك گۇرۇپپىلارنىڭكى، بىر قانچە شەخسنىڭ قولى بىلەن ھەل بولىدىغان مەسىلە ئەمەس. ئەمما شۇ قېرىنداشلار ئۆزى بىلگەن بۇ تىرىشچانلىق قىلىپ، ئۆزى پىلانلىغان، مۇۋاپىق كۆرگەن بىر ئىشلارنى قىلىپ، شۇ ئۈممەتكە زىيان سالماي مەلۇم بىر پايدىنى يەتكۈزسە ناھايىتى ياخشى. ئۇنى ھېچ كىشىنىڭ ئەيىبلەش، تەنقىدلەش ھەققى يوق. ئەمما مەسىلە ھەممەيلەن مۇشۇ ئىشنى بىز ئۆزىمىز، ئۆزىمىزنىڭ گېپىمىزنى ئاڭلايدىغان بەش-ئالتە ئادەم بىلەن يا بىر قانچە ئادەم بىلەن يالغۇز ھەل قىلالامدۇق، يا باشقا ئىش لازىممۇ؟ بۇ رېئاللىقنى بىلىشىمىز لازىم. ھازىر بىزنىڭ كاللىمىزغا كەلگەن نەرسە، قارىسىمىز، بىزنىڭ گېپىمىزنى ئاڭلايدىغان ئۈچ-بەش ئادەم بولسا، شۇندىن باشقىدىن ھېچقانداق بىزدىن ياخشىراق بولاۋاتقان ئىشلار بولسىمۇ، ئۇنىڭغا قارىغۇمىز كەلمەي، ئۆزۈم بىر ئىش قىلىپ كەتسەم دېگەن خىياللار كاللىمىزدا چىرماپ يۈرىدۇ. رېئاللىققا قاراش لازىم. رېئاللىققا. ئىسلامنىڭ روھى نېمە؟ بىز ياشاۋاتقان رېئاللىق قايسى؟ ئىككىگە تەڭ قاراپ بېقىش لازىم. ئەمما بىز شۇ ئارىغا كېلىڭ، ئۇنىڭ ئۇنداق ئەقىدىسى مەسىلە بار، ئۇ بۇنداق، بۇ بۇنداق دېگۈمىز كېلىشى مۇمكىن. راست، ئىنسان بولغاندىكىن بىز دېگەندەك ئاينداق مەلۇم بىر يېتەرسىزلىكلەر، بەزى سەۋەنلىك، خاتالىقلار بولۇشى مۇمكىن. بىزنىڭ ۋەزىپىمىز ئاشۇ خاتالىقلارنى داۋاملىق ئىسلاھ قىلىشقا تىرىشىش لازىم. ئەمما سىز بىرلەشمەكچى بولغان، بىللە خىزمەت قىلماقچى بولغان ئىككىنچى شەخسنى تامامەن ئەيىب، نۇقسان، خاتالىقتىن تولۇق خالىي بولغان ۋاقىتتا ئاندىن كېيىن بىرلىشتىم دېسىڭىز، سىز ما يەر شارىدا ياشىماي، ئاشۇ ئاسمانغا چىقىپ كېتىپ پەرىشتىلەر بىلەن بىللە ئۇچرىشىپ، بەلكىم پەرىشتىلەر بىلەن سەپداش بولالىسىڭىز، شۇ نىشانغا يېتىشىڭىز مۇمكىن. ئەمما ئىنسانىيەت بار جەمئىيەتتە بىر شەخسنىڭ مۇكەممەل ئىسلاھ بولۇپ، سىز كۈتكەندەك بولۇپ كېتىشى ئۇ مۇمكىن ئەمەس. باشقىلار سىز كۈتكەندەك بولالمىغاندەك، سىزمۇ ئاشۇ ھالىڭىز بىلەن باشقىلار كۈتكەندەك بولالمايسىز. بۇ رېئاللىق بۇ. ئۇ چوڭ گەپنى قىلغانغا ھېساب ئەمەس. ئۇ چوڭ گەپنى 20، 30، 80-يىللارنىڭ مابەينىدە ئىشتا مېنىڭ خەۋىرىم بار شۇ. ياشقا بىراز چوڭ بولغاچقا ئىشنى ئۇققۇلۇق. ھەر چوڭ گەپ بىلەن دېيىشىپ، ئۇرۇنۇشۇپ، ئاڭلاپ كېلىگلىك. قۇرۇق گەپ لازىم ئەمەس، ئەمەلىي ئىش لازىم. شۇ ئەمەلىي ئىشنى قىلىش ئۈچۈن شۇنىڭغا لايىق ئەقىل، شۇنىڭغا لايىق پىلان، شۇنىڭغا لايىق ئىمكانىيەت لازىم. بۇ بىر رېئاللىق. بىزدىكى مەسىلە، ھېچقاندىقىمىز بىر-بىرىمىزگە ئەزىمە كەلتۈرىمىز. بىر ئامالغا تۇقۇم چىقىرىپ، بىر-بىرىمىزدىن ئەيىب ئىزدەپ، ھەممىمىز ئۆز ئالدىمىزغا ئۆزىمىز بىلگەن ئىش قىلىپ باققىمىز بار. ئىككى جەھەتتىن خاتاچۇ. بىرى، سىز ئۆزىڭىز بىلگەنچە ئۆزىڭىز كاللىڭىز تەگەن ئىشنى قىلىپ نېمە ئىش قىلماقچى؟ سىز ئۆزىڭىزنى كۆز-كۆز قىلىپ شۆھرەت قازانماقچىمۇ؟ ئەگەر شۆھرەت قازىنىدىغان نىيەتتە ھەرىكەت قىلغان بولسىڭىز، سىز ئالىم، دەۋەتچى، مۇجاھىد ئەمەسسىز. شىرك خەپىينى سادىر قىلغان ئىككىنچى بىر تۈردىكى مۇشرىكسىز. سىز ئاللانىڭ مۇكاپاتىغا ئېرىشمەيسىز، ئاللانىڭ جازاسىغا ئېرىشىسىز بۇ ۋاقىتتا. بىز باشقىلاردىن مەن قويغان ئۆلچەمگە چۈشمەي قېلىپ قالىدۇ بۇ. ئۇنداق ياراملىق ئەمەس دېسىڭىز، سىز قانچىلىك چۈشىسىز؟ سىز. رېئاللىق بۇ. شۇڭا بىز ئۆزئارا ئەپۇچان، كۆيۈمچان بولۇشىمىز لازىم. ئەپۇچان بولۇشتا بىز مۇمكىن قەدەر بىر-بىرىمىزدىن ئەيىب ئىزدەپ، سۇ چىقىرىپ، غەيۋەت شىكايىتى قىلىپ، بىزمۇ ئۇنىڭدىن ئۇزاقلىشىش، باشقىلارنى ئۇنىڭدىن ئۇزاقلىشىشقا تىرىشمايمىز. مانا بۇ شۇملۇق شەيتاننىڭ قىلمىشى بۇ. مېھرىبان بولۇشىمىز لازىمكى، قانداق بىر قېرىندىشىمىزنىڭ قانداق ئارتۇقچىلىقى بولسا، داۋاملىق ئۇنىڭغا ياردەم بېرىمىز، ئۇنى ئۆگىنىمىز. قانداق بىر ئىنسانىي ئاجىزلىقى بولۇپ قالسا، ئاشۇنىڭ ئىناۋىتىنى چۈشۈرمەي تۇرۇپ، كۆڭلىنى رەنجىتمەي تۇرۇپ، مۇۋاپىق بىر شەكىلدە ئۇنى ئىسلاھ قىلىپ مۇكەممەللەشتۈرۈشىمىز. بۇ شەكىلدە ياردەم قىلىمىز. ئىسلامنىڭ روھى بۇ. ئەگەر مۇشۇنداق قىلالىساق، بىز ئەلۋەتتە بىز كۇچىلىق ئۇيۇشالايمىز، جامائەتلىشەلەيمىز. بۇ جامائەتنىڭ ئىچىدە دەۋەتچىسىمۇ، مۇدەررىسىمۇ، قارىخانىسىمۇ، باشقا ئەمەلىي ئىش قىلىدىغان قىسىملىرىمۇ ھەممىسى بار. پەيغەمبىرىمىزنىڭ زامانىدا ئاشۇ جامائەت قايسى شەكىلدە قۇرۇلۇپ، قانداق ئىش قىلغان بولسا، ئاشۇ شەكىلدە ئىش قىلىدىغان جامائەتلەرنى تەسىس قىلىش تامامەن مۇمكىن. ناھايىتى مەلۇم بىر توسالغۇلارغا، مەلۇم بىر قىيىنچىلىقلارغا دۇچ كېلىشىمىز مۇمكىن. شۇنىڭغا لايىق تەدبىر قوللىنىش، سەبرى قىلىشىمىز لازىم. قۇدرىتىمىز يەتكەنگە قەدەر. قۇدرىتىمىز يەتمەي، مەلۇم بىر مەرھەلىدە، مەلۇم مەزگىل توختاش توغرا گەپ قىلسا، ئاللا كۆرۈپ تۇرىدۇ. لېكىن بىز داۋاملىق ئالغا ئىلگىرىلىشىمىز. مەسىلە بۇ. ھەممىمىزنىڭ ياخشى ئىش قىلغۇمىز بار. بۇ ياخشى ئىش بىزنىڭ ئۆزىمىزنىڭ قولىمىزدىلا بولات. بىزلا قەھرىمان پەھلىۋانلا بولۇپ كەتسەك، بىزلا ئاتاقلىق دەۋەتچى، ئاتاقلىق ئالىم بولۇپ كەتسەك، ھەممە نەرسە بىزگە مەنسۇپ بولسا. شەيتاننىڭ خىيالىدا. شەيتاننىڭكى. بىز بۇنداق ئىدىيە بىلەن نېمە قىلىمىز؟ ئاۋارىلەر ئۆزىمىزنى قىيناپ. بىز بۇ ئىشنى قىلىشتا ئاللادىن ساۋاب ئالماقچىغۇ. ئانداق بىر شەيتانىي خىيال بىلەن ئاللا نەدىن ساۋاب بەرسۇنكى ئۇنىڭغا؟ ساۋاب بېرىشنىڭ ئاساسلىق شەرتى، پەيغەمبەر «ئىننەمەل ئەمالۇ بىننىيات» دېگەن ھەدىستە ئېلىنمىگەنگە ئوخشاش، نىيەت مۇھىم، نىيەت. ئەگەر ئاشۇ ئاللانىڭ رىزالىقى، ئىلاھىي كەلىمەتۇللا، مۇسۇلمانلارغا ئىسلامغا خىزمەت مەقسەت قىلىنسا، ئاندىن كېيىن ساۋاب بېرىشىدىغان نەرسە. مانا ئۆزئارا بىر-بىرىمىزنى ئىسلاھ قىلىش، مېھىر-شەپقەت قىلىش، ياردەملىشىشنىڭ ئورنىغا داۋاملىق قىيناقلىق. ئۇ قىيناپمۇ ئۇنىڭ ئۈستىگە ئىنساننى ئېچىندۇرىدىغان نەرسە. پەقەت ھېچقانداق دىن، مىللەتنىڭ خىزمىتى بىلەن ئالاقىسى يوق بىر كىشىلىك ياشاپلا ئۆز قائىدەم بولسا، ھەر بىر قىينىماقلىق، غەيۋەت شىكايەت قىلماقلىق. ئۇنىڭ ئۈستىگە مەلۇم بىر ساھەلەردە خىزمەت قىلىۋاتقان كىشىلەر ھەققىدە ئۇنىڭ بەك قىينايمىز بىر-بىرىمىزدىن. شۇ شۇلار ھەققىدە غەيۋەت شىكايەت قىلغاچ، پۇرسەت تاپساق ھۇجۇم قىلغاچ، ئىچىنى سارىغ. راست، بىز ھەقىقىي ئەركەك مۇسۇلمان بولاۋاتساق، خاتا ئىش قىلغان بولسا، بېرىپ گەپلىشىش لازىم. بېرىپلا. ئەگەر خاتا ئىش قىلماي، توغرا ئىش قىلغان بولسا، مادامىكى توغرا ئىش بىلگەندىن كېيىن بىز شۇ توغرا ئىشنى ئەمەلگە ئاشۇرۇپ كۈچ چىقىرىشىمىز لازىم-دە. مۇشۇ مەسىلىگە كەلگەندە، مەسىلەن، بىز داۋاملىق دەيدىغان گەپ، مەيلى ئىسلامىي ساھە بولسۇن، مەيلى ئۇيغۇرنىڭ لىبېرال ساھە بولسۇن، داۋاملىق بىرلىشىشنىڭكى، قوشۇلۇشنىڭ گېپى ھېكايە. ئەمىسە قانداق قىلىپ بىرلىشىمىز دېگەن مەسىلە ھەققىدە ھەممەيلەن مەن ئويلىغاندەك ئويلىساڭ، مەن دېگەن يەرگە كەلسەڭ، مەن قىلغان ئىشنى قىلساڭ، ئاندىن بىرلەشسەك بولىدۇ دېگەنلىكتە. قانداق بىرلىشىدىكىن؟ ئەڭ ئەۋۋەل بىر ئارىغا كېلەيلى، پىكىرلىشەيلى. قىلغان ئىشنى مەسلىھەت بىلەن بېكىتەيلى. تەڭ مەسلىھەت بىلەن قايسى ئىش مۇھىم، قانۇن كۈچىمىز يېتىدۇ، قانداق ئىش قىلىمىز؟ بۇ ھەقتە پاراڭلىشايلى. شۇ ئارقىلىق بىرلىشەيلى دېيىشىمىز لازىم. بۈگۈن بىزنىڭ ما ئورۇنغا جەم بولۇش ئاساسىي سەۋەبلەرنىڭ بىرى مۇشۇنداق بىر ئاڭ تۇرغۇزۇلسۇن. قېرىنداشلار ئۆزئارا شۇ پىكىرلەشسۇن. قانداق خىزمەت قىلىش مەسىلىسى ھەققىدە ھەممەيلەننىڭ شۇ بىر خىزمەت قىلىۋاتقان كاللىسى روھلا بولغاندىكىن، شۇ روھ، شۇ ئاڭنى قانداق قىلىپ رېئاللىققا ئايلاندۇرۇش، قانداق قىلىپ ئەمەلىي نەتىجىگە ئايلاندۇرۇش مەسىلىسى ھەققىدە مەلۇم بىر ئۇقۇم شەكىللەنسۇن دەپ ما ئورۇنغا جەم بولاۋاتىمىز، قېرىنداشلار. بىز ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ بۇيرۇقىنى بەجا كەلتۈرۈش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىمەن دەيدىكەنمىز. مەيلى بىز ئۆزىمىزنىڭ ئىنسانىي مەجبۇرىيىتىمىزنى تارىخ ئالدىدىكى ئادا قىلىمىز دەيدىكەنمىز، چوقۇم بىر ئارىغا كېلىشىمىز لازىم. كىم بولسا بولسۇن، ئەگەر ئۆزىنى ئىشەنگۈسى كەلسە بىز كۆرۈشسەك بولىدۇ. مەن يالغۇزلا مۇشۇ ساھەدە ئىشنى قىپتام، ئىشنى پۈتتۈرۈۋەتتىم دېيەلمەيدۇ دەپ قالسا، مەنچە يالغانچى ئۇ. بىر ئۈممەتنىڭ، بىر مىللەتنىڭ ئىشىنى بىر شەخس ھەر قانچە تالانت قىلىشى مۇمكىن ئەمەس ئۇ. بەزى ساھەدە سىزنىڭ ئەتراپىڭىزدا تۇرغانلاردىن سىزنىڭ تالانتىڭىز ئارتۇق بولۇشى مۇمكىن. ئەمما نۇرغۇن ساھەلەر بار، سىزنىڭ قولىڭىزدىن كەلمەيدىغان، سىز قىلالمايدىغان ئىشنى ئەتراپىڭىزدىكىلەر قىلالايدۇ-دە بۇنى. بىرلەشكەندىن كېيىن ھەممە ئىش تەرەققىي قىلىنىپ ماڭىدۇ-دە. ئۇنداق جامائەتلىشىش، بىرلىشىش بولمىسىچۇ؟ سىز ئۆزىڭىز توغرا تاپقان مەلۇم بىر ساھەدە كەپ قالىسىز. ئاڭ قالغان ساھە بوشلۇق قېلىۋېرىدۇ. يەتمەكچى بولغان نىشانغا يېتەلمەي قېلىپ قالىسىز. بىزنىڭ مۇشۇ ۋاقىتقا قەدەر ھېچقانداق بىر چوڭ غەلىبىگە ئېرىشەلمەي كېلىشىمىزنىڭكى ئامىللىرىنىڭ بىرى بۇ. بىر قانچە ئامىل بار. بىرى. ھەتتا قولىمىزغا كەلگەن غەلىبىنىڭ كېتىشنىڭ ئامىللىرىنىڭ بىرى بۇ. بىزدە مۇشۇنداق مەلۇم بىر ئىسلامىي ئاساسنىڭ ئۈستىگە قۇرۇلغان، ياخشى تەربىيەلەنگەن رەسمىي جامائەتچىلىك بولمىغاچقا، ھېچقانداق ئۈنۈمگە ئېرىشەلمەي كەلدۇق. ئۇنىڭ ئەكسىچە، مەلۇم بىر ساھەدە بىر نەچچە قېتىم ھەرىكەتلەر بولدى. تا 33تىكى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش جەريانىدىكى جىھادىي ھەرىكەتتىن باشلاپ، يېقىن 2009دىكى ھەرىكەتكە قەدەر نۇرغۇن ياخشى پائالىيەتلەر بولۇپ كەلدى. ئەمما شۇ پائالىيەتنى ئىزچىل داۋاملاشتۇرۇش ئۈچۈن بىر نۇقتىغا مەركەزلەشكەن بىر جامائەتنىڭ بولۇشى لازىمدى. بىز مۇشۇ بوشلۇقتا قالغان بولغاچقا، نۇرغۇن بەدەل تۆلەش بىلەن ئۈزۈلۈپ قالدى بۇ ئىشلار. ھالا مۇشۇ كۈنگە قەدەر نۇرغۇن قېرىنداشلار تىرىشچانلىق قىلىش ئارقىلىق ياخشى پائالىيەتلەر بولغان بولسىمۇ، مۇشۇ بوشلۇق قېلىپ قالغانلىقى ئۈچۈن ئۇ پائالىيەتلەر داۋاملىشالمىدى، نەتىجىسىگە ئېرىشەلمەي كەپ قالدۇق. نەتىجىگە ئېرىشەلمەي كەلدۇق شۇ. ئەگەر يەنە مۇشۇ بويىچە كېتىۋەرسەك، بىر-بىرىمىزنى ئالداپ كېتىۋېرىمىز. شۇڭا بىز بىرسىمىز قوپاپ، پەقەت قىلىدىغان ئىشنىڭ ھەممىسى ئەرەبچىنى بىلىدىغان ئالىم ئۆلىما يېتىشتۈرۈش دەپ چىقساق، قالغان ھەممىسى لازىم ئەمەس-دە. بىرسىمىز قوپۇپ، ياق، مەن قارىخانا ئاچىمەن، قارى يېتىشتۈرىمەن دېسەك، بىرسىمىز قوپۇپ، مەن كىچىك بالىنى ئوقۇتقان يەسلى قۇرۇتتۇم، ئەڭ توغرا ئىش بۇ، مىللەت ئىش، بىر نومۇرلۇق ئىش، باشقىسى قىلماي مۇشۇنى قىلىش لازىم دېسەك، يەنە بىرسىمىز قوپۇپ، پەقەت بىز ئۈچ-بەشىمىز جۈپلىشىپلا ھۇررا دەپ ماڭساق، مۇشۇنداق ئىش پۈتىدۇ، بۇنىڭ باشقا ئىش ئەمەس دېسەك، ھېچقايسىمىز ئىش بولمايدىكەن. ھەم بولماي كەلدى. بۇ ۋاقىتقا قەدەرمۇ بولمىدى، بۇنىڭدىن كېيىن ھەم بولمايدۇ بۇ. بۇ رېئاللىق. ئۇنىڭ ئەكسىچە، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا قايتساق، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئەتراپىغا ئۇچقان ساھابىلەرگە ئوخشاش ئاينداق بىر روھ ئەڭ ئەۋۋەل بىزدە تۇرغۇزۇلسا، ئاينداق بىر بىرلىك ئۇخۇۋەتنى تۇرغۇزساق، شۇنداق بىرلىك ئۇخۇۋەتنى تۇرغۇزۇپ كېتىپ بېرىپمۇ، مەلۇم بىر ئىنسانىي ئاجىزلىق يېتەرلىكتە سادىر بولاپ تۇرىدۇ. بىزغۇ پەيغەمبىرىمىز دۇنيادىن كېتىپ 1400 يىل ياشاۋاتىمىز. پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدە ئاسماندىن پۈتلۈك ۋەھىي چۈشۈۋاتقان، پەيغەمبىرىمىز نامازنى باشلاپ دەۋەت قىلىۋاتقان شۇ سورۇندىمۇ ئاشۇ ساھابىنىڭ ئىچىدە مەلۇم بىر خاتالىقلار سادىر بولاپ تۇرۇقلۇق. پەيغەمبىرىمىز داۋاملىق ئىسلاھ قىلىپ ماڭغىلىك. شۇ سورۇندىكى كىشىلەرمۇ تامامەن پەرىشتىگە ئايلىنىپ كەتكىنى يوق. مانا بىر ياللۇق بۇ. بىز ئاينداق بىر نۇقتىغا كەلگەندىن كېيىنمۇ مەلۇم بىر ئىنسانىي ئاجىزلىقتا، بەزى يېتەرسىزلىكتە، بەزى شەخسلەر ئارقىلىق، بەزى ئىدارە ئىشتا سادىر بولۇشى مۇمكىن. بىزنىڭ ۋەزىپىمىز داۋاملىق يېتەرسىزلىكنى تولۇقلاش، خاتانى ئىسلاھ قىلىش، شۇ پىرىنسىپ بويىچە ئالغا مېڭىۋېرىمىز. شۇ جامائەتنىڭ ئىچىدە تىجارەتچىمۇ، ھەممە ساھە بولۇشى لازىم، ھەممە ساھە. پەيغەمبىرىمىزنىڭ دەۋرى ساھابىلەر شۇنداقكى. پەقەت بىر گۇرۇپپا ئادەمنى ئالىم جەمئىيەتتىن چىقىپ كېتىپ، كېچە-كۈندۈز ئىش چىقسا قىلىپ بولماي قاپ قالسا، بىغارىنى ئۆلتۈرۈپ ياتقان ئىش يوق. بىر تۈركۈمى داۋاملىق تىجارەت قىلىۋاتقان، بىز داۋاملىق قارىخانا قۇرغان ئىشلار ئۈچۈن ئەمەس. ھەممەيلەنگە دىننى مۇكەممەل ئۆگىتىۋېتىپ، كۈندىلىك ئېھتىياجىنى قامدىغۇدەك مىقداردا، كۈندىلىك ئېھتىياجىغا لازىملىق بىلىمنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن، ھەممەيلەن ئۆزى تاللىغان ساھەدە ھەرىكەت قىلىغلىق. ئەمما ھەممەيلەن باشقىلارنى دەۋەت قىلغۇلۇق. دەۋەتنى بىللە ئېلىپ مېڭىپ، ئۇ دەۋەتنى قىلىش ئۈچۈن باشقىلارنى ئىلاھىي سەپكە قوشۇش ئۈچۈن ئۇ ئەرەبچىنى بىلىش شەرت ئەمەس. بىر نەچچە يىل مەدرىسىدە يېتىپ كېلىشمۇ شەرت ئەمەس. ئاللا ئىسلاھ قىلسۇن بىزنى. 10 يىل، 20 يىل مەدرىسىدە يېتىپ، ۋاقىت ئىچىدە ئۆتكۈزگەن تۇرۇپ، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىش نامى بىلەن، ئۇنىڭدىن كېيىن تۆت ئادەمگە دەۋەت قىلىپ خىزمەت قىلىپ پۇرسەت چىقماي، يەنە بىر كىشىلىك جان بېقىش يولىغا كىرىپ قالغان نۇرغۇن قېرىنداشلار بار. 20 يىلنىڭ ھېسابىنى ئاللا ئالغىنى دەپ ھېساب بېرىمىز. سەن 20 يىلدا نېمە يېدىڭ، نېمە خەجلىدىڭ؟ شۇنىڭ بەدىلىگە نېمىگە ئېرىشتىڭ؟ ئەمدى نېمە ئىش قىلىسەن دەپ جاۋاب بېرىمىز. مەسىلە بۇ يەردە ئاللانىڭ دىنىنى ئەھلى قىلىش، مۇسۇلمانلارنىڭ گۈللىنىشىگە خىزمەت قىلىدىغان ئادەم تەربىيەلەش. دىننىڭ مەقسىتى بۇ. ھەممە ئادەم كۈندىلىك ھاياتىغا لازىم بولغان دىنىي بىلىمنى ياخشى ئۆگىنىشى لازىم. مۇكەممەل ئەرەبچىنى ئۆگىنىشى، 30 پارە قۇرئاننىڭ ھەممىنى تولۇق يادلاپ، تەسىر قوشۇپ بىلىشى ھەممە ئادەمگە پەرز ئەمەس بۇ. ئۈممەتنىڭ ئىچىدىكى مەلۇم كىشىلەرگە ئاينىدا ئالىم بولۇش پەرز. بىر نەچچە ئالىم چىققاندىن كېيىن، ئاڭ قالغاننىڭ گەدىنىدىن پەرز ئەينلىك ساقىت. ئەمما كۈندىلىك ھاياتتا لازىم بولغان ئىسلامىي تەلىماتنى بىلىش ھەممە ئادەمنىڭ گەدىنىدىكى پەرز ئەين. ھەممە ئادەمنىڭ گەدىنىدىكى. مۇشۇ پەرز ئەينلىكنى بولغاندىكىن ھەممەيلەن، ھەممىسى ئۆزى تاللىغان مەلۇم ساھەدە ياشاپ كېتىپ بېرىپ، كۈندىلىك ھاياتىم ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىش بىلەن ماڭىدۇ. ئەگەر ئالدىنقى سەپتە خىزمەت چىقىپ قاپ قالسا، قىلىۋاتقان ئىشىنى قويۇپ، ئالدىنقى سەپكە مېڭىشى لازىم ئۇ. مەيلى تىجارەتچى بولسۇن، دەۋەتچى بولسۇن، مۇدەررىس بولسۇن، قويۇپ قويدى ئۇنى. ئۇ مۇھىم. ئەگەر ئالدىنقى سەپتە ئىش چىقماي قاپ قالسا، ئۆزىنىڭ دەۋەتچىسى دەۋىتىنى، باشقا ھەر قايسى كەسىپتە ئۆزىنىڭ كەسپىنى قىلىپ كېتىپ بېرىپ، داۋاملىق ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىپ ماڭىدۇ. ئىسلامنىڭ ئەسلىدىكى روھى بۇ. بىز ئىسلام، بىز نىجاتلىققا ئېرىشىمىز دەيدىكەنمىز، ئەسلى ئىسلامنىڭ روھىغا قايتىشىمىز لازىم. چۈنكى ھەر قايسى ساھە، خۇسۇسەن، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىش غايىسىگە كەلگەن مەلۇم ساندىكى قېرىنداشلار بىر ئارىغا كېلىشى لازىم. بۇنىڭغا بىر ئارىغا كەلگەندىن كېيىن، ئەتراپ باشقىلارنى يېنىمىزغا تارتىش ئارقىلىق سەپداش قىلىۋېلىش، شۇلارنىڭ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىشتىن خىزمەت قىلىش پۇرسەت يارىتىپ بېرىش، ئاللانىڭ دىنىغا مەزلۇم مۇسۇلمانلارنىڭ بەخت سائادىتىگە خىزمەت قىلىدىغان سەپتىن ئورۇن ئېلىش ئۈچۈن ئۇلارغا ھېسداشلىق قىلىشىمىز لازىم. جامائەتنىڭ ۋەزىپىسى بۇ. قاراپ باقايلى باشقا جامائەتلەرگە. بىز دېگەن داۋا ئادىمى، بىز ئۇنى قىلمىساق بولمايدۇ، بۇنى قىلمىساق بولمايدۇ دەپ، مۇشۇ تۈركلەر، ئەرەبلەرنىڭكى نۇرغۇن خەلقلىرى بار. ئانىسىدىن تۇغۇلۇپ مەدرىسىگە كىرىپ باقماقلىق. ئالدىنقى سەپكە چىقىپ تۇرۇپ باقماقلىق. ئەمما كېچە دېسە كېچە، كۈندۈز دېسە كۈندۈز مۇسۇلمانلارنىڭ خىزمىتىگە تەييار تۇرۇلۇق. ئۆزى تۇتۇپ ماڭغان يول بويىچە، بىز بۇنىڭ بىلەن ئۇنىڭ تۇتۇپ ماڭغان يولىنىڭ ھەممىسى تولۇق توغرا دېمەكچى ئەمەس. ئۆزىنىڭ تاللىغان يولى بويىچە، ئۆزىنىڭ چۈشەنچىسى بويىچە ئاللانىڭ دىنىغا، ئىنسانىيەتكە خىزمەت قىلىدىغان ساھەدە تەييار تۇرۇلۇق. ئەسلەن مۇشۇ ساھەدىكى مۇسۇلمان لازىم. بۇ دەرىجىدە. قېرىنداشلار، بىز بۇ دۇنيادىن بەرىبىر كېتىمىز. يېشىمىز ئولتۇرغاننىڭ مېنىڭ تەخمىنىمچە 50 بىلەن 30 ئارىسىدا شۇ. 30دىن تۆۋەندە ناھايىتى ئاز. 50دىن ئاشقانلىرىمۇ ئاز، 50دىن، دېمەك، يېرىم ئۆمرىمىز كېتىپ بولغانلىق شۇ. يېرىمدىن جىق ئۆمرىمىز، بەلكى ئۈچتىن بىرى قالغان بولۇشى مۇمكىن. قېلىپ قالغان پۇرسەت غەنىيمەت. بىز چوقۇم مۇتلەقا بىر ياخشى ئىش قىلىشىمىز لازىم. شۇ قىلماقچى بولغان ياخشى ئىش قايسى ساھەدە بولسا بولسۇن، يەككە يېگانە يالغۇز ھالەتتە ئۇ ياخشىلىق قىلالمايمىز. بۇنى ھەممەيلەن بېكىتىۋالساق بولىدۇ. شۇ ياخشىلىق قىلىش ئۈچۈن چوقۇم بىرلىك، باراۋەرلىك، ھەمكارلىق لازىم. چوقۇم ئىسلامىي پىرىنسىپ بويىچە جامائەت ئىش لازىم. بۇ جامائەت كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىنىڭ ئۈستىگە قۇرۇلغان. مۇسۇلمانلارنىڭ بەخت-سائادىتى ئۈچۈن، ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىش ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان غايە بىلەن يولغا چىققان، قەتئىي ئىسلامنىڭ پىرىنسىپى بويىچە ماڭىۋاتقان مانداق بىر جامائەت تەشكىللىنىشى لازىم. مۇشۇ ساھەگە ھەممەيلەن ھەسسە قوشۇشىمىز لازىم. مەسىلەن، يېقىنقى 6 يىلنىڭ مابەينىدە قېرىنداشلارنىڭ خەۋىرى بار. گەرچە بۇنداق بىر ئۆلچەملىك، ھەقىقىي چەمبەرچەك باغلانغان، مەلۇم ئاساسنىڭ ئۈستىگە قۇرۇلغان جامائەتنى شەكىل ما سورۇندىكى قېرىنداشلار ۋە سىرتتىن ھەمكارلىشىۋاتقان مەلۇم ساندىكى قېرىنداشلارنىڭ بىر ئارىغا كېلىشى، مەلۇم بىر نۇقتىغا جەم بولۇشنىڭ بەرىكىتىدىن، ئاللانىڭ قۇدرىتىدىن نۇرغۇنلىغان ياخشى ئىشلار بارلىققا كەلدى. نۇرغۇن ياخشى بارلىققا كەلدى. گەرچە بىز قىلماقچى بولغان ئىشلارغا نىسبەتەن مۇشۇ ۋاقىتقا قەدەر قىلىنغان ھېچقانچە ئىش بولمىغان بولسىمۇ، مۇشۇ ۋاقىتقا قەدەر ئىشلىنىپ كەلگەن خىزمەتلەرگە سېلىشتۇرغاندا، ئاللانىڭ رەھمىتى بىلەن مەلۇم بىر ياخشى ئىشلار ئىشلىنىپ كەلدى. بۇ بىر رېئاللىق. ھەتتا بۇ رېئاللىقنى مۇشۇ مائارىپ جەمئىيىتى قۇرۇلۇشىنىڭ ئالدىدا، يېڭىدىن قۇرۇلغان پەيتتە ناھايىتى قاتتىق پەرىشان بولاپ، غەزەپلەنگەن قېرىنداشلارمۇ ھازىر ئېتىراپ قىلىۋاتقان ئەھۋال كېرەك. ئۇقۇشماسلىقنىڭ بولغانلىقىنى، ھەقىقەتەن ئىلگىرىكى دەۋرلەرگە قاراپ بولمىغان ياخشى ئىشلارنىڭ بولاۋاتقانلىقىنى ھېس قىلغانلار، ئۆزلىرى ئېيتقانلار بار، مەسىلەن. شۇنداق، ئاللا رازى بولسۇن. دېمەكچى بولغىنىمىز، بۇ بولاۋاتقان ياخشىنى ئەمەت سەمەتلا يا مائارىپ جەمئىيىتىنىڭ ئىدارە ھەيئەتچىلىرى قىلمىدى بۇنى. مۇشۇ سورۇنغا جەم بولغانلارنىڭكى شۇ ياخشى نىيىتىنىڭ شاراپىتىنى ئاللا ئەمەلگە ئاشۇرۇپ بەردى. ئاللانىڭ پەزلى بۇ. مۇشۇ بىر قانچىلىغان قېرىنداشلارنىڭ بىر نۇقتىغا جەم بولۇشىنىڭ شاراپىتىدىن ئاللا ما دەرىجىدە ياخشى ئىشلارنى ئىشقا مۇۋەپپەق قىلدى، قېرىنداشلار. مۇشۇ بىزگە بىر دەرس، بىر ئۆرنەك مىسال. دېمەك، بىز تېخىمۇ زىچ ھەمكارلىشالىساق، كۆپلىگەن قېرىنداشلارنى سېپىمىزگە قوشالىساق، تېخىمۇ قاتتىق تىرىشچانلىق قىلساق، مۇشۇ ئىشلارنى قىلىشقا مۇۋەپپەق قىلغان ئاللا ئالدىنقى سەپلەردە خىزمەت قىلىش، ئالدىنقى سەپتە خىزمەت قىلىۋاتقانلارنىڭ ئائىلە بالا-چاقىسى بۇلارغا خىزمەت قىلىش، شۇ ئارقىلىق زالىمنىڭ قولىدىن ۋەتىنىمىزنى تامامەن قايتۇرۇپ ئېلىپ، ئادالەتنى ئىلاھىينى بەرپا قىلىۋاتقان بىر ۋەزىيەتلەرنى تۇرغۇزۇشقا ئاللانىڭ قادىر قىلىۋاتقانلىقىنىڭ نامايەندىسى بۇ. ھەممە ئىش ئاللاغا ئاسان. بىز ئۆزىمىزنىڭ كۈچ-قۇۋۋىتىمىز بىلەن ئۆلچىمەيمىز بۇنى. بىز پەقەت ئۈستىمىزگە چۈشكەن ۋەزىپىنى ئادا قىلىشقا مۇكەللەپمىز. ئۈستىمىزگە چۈشكەن ۋەزىپىنى. بىرى، ئاللا قىلغان ئىبادەتنى بىز سەمىمىي ئىخلاس بىلەن، ئىخلاس بىلەن كىتابۇللا، سۈننىتىمىز قانداق كۆرسىتىلگەن بولسا، پەيغەمبىرىمىز قانداق تەلىم بەرگەن بولسا، ئاينداق قىلىشىمىز لازىم. كۈندىلىك ھاياتىمىزنى، خۇسۇسەن ما سورۇنغا جەم بولغان، بۇ جامائەتكە يېتەكچىلىك قىلىۋاتقان قېرىنداشلار، كۈندىلىك ھاياتىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىنىڭ كۈنى قانداق ئۆتكەن بولسا، ئاينداق ئۆتۈشى لازىم. كاللىمىز كەپ ئورۇنلاشقان خىيال بويىچە، مۇشۇ ۋاقىتقا قەدەر ئادەتلىنىپ قالغان ئادىتىمىز بويىچە ئەمەس. قىلغىلى بولمايدۇ. نېمە ئىش باركى؟ ئەڭ ئەۋۋەل كۈندىلىك ھاياتىمىزدا پەيغەمبىرىمىز قانداق ياشىغان، قانداق تەلىم بەرگەن بولسا، ئاشۇ ئۆلچەمگە سېلىشىمىز لازىم. قۇدرىتىمىزنىڭ يېتىشىچە. ئۇنى قىلالمايمىز، مۇمكىن بولمايدۇ، بىزگە ھازىر 21-ئەسىردە ياشاۋاتىمىز دېيىشىمىز مۇمكىن. پەيغەمبىرىمىز، پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرى تىرىشقاندەك تىرىشىپ باقايلى. ئەلھەمدۇلىللا قىلالايمىز. ئاينداق تىرىشىپ قىلالماي قاپ قالساق، ئاندىن كېيىن گەدىنىمىزدىن ساقىت. ئەمما بىز كاللىمىزدا مۇنداق بىر ئاڭ بولغاچقا، ئۇ دېگەن ساھابىنىڭ دەۋرى، قىلىپ بولغىلى بولمايدۇ نە. بىزگە ما ئەسىردە ياشاۋاتىمىز. سىزنىڭ بۇ قىسقا ئەقلىڭىز بويىچە ئەمەس، ئاشۇ سىز ياشاۋاتقان ئەسىرنىمۇ، پەيغەمبەرنىڭ ئەسرىنى بىلىدىغان ئاللا نازىل قىلدى بۇنى. شۇڭا لا يۇكەللىفۇللاھۇ نەپسەن ئىللا ۋۇسئەھا دەيدۇ. بەندە تاقەت كەلتۈرەلمەيدىغان بىر ئىشقا ئاللانىڭ بۇيرۇغىنى يوق. تىرىشىمىز لازىم. نېمىنى يەپ بىلەپ قالغان بولساق، ئاشۇنىڭ زىيانلىق ئىكەنلىكىنى بىلسەكمۇ، يەنە شۇنىڭ يەيدىغان ئىشقا ياشىيالمايمىز-دە. بۇ تەكرار دېيىشىمىز، بۇ توغرا ئەمەس ئىكەن. ئۇنىڭغا ياردەم قىلغان بولۇپ قېلىپتۇ، ئۇ بۇ دېگەن گەپلەر. كۆنۈپ قالغان بولۇشقا زىيانلىقلىقىنى بىلىپ تۇرۇپ يەنە قىلىمىز-دە. بۇ ئىش ئەمەس شۇ. مادامىكى بىر خاتا دېگەن ئىكەنمىز، ساقلىنىش لازىم. كۈندىلىك ھاياتىمىزدا قانداق بىر ھالەتكە ئادەتلىنىپ قالغان بولساق، شۇنى ئۆزگەرتىشكە تىرىشمايمىز-دە. بىز ئۇ تەبىئىتىمىز تارتقان بويىچە ئەمەس، پەيغەمبەر كۆرسەتكەن بويىچە ياشاش لازىم. پەيغەمبەرنىڭ ئۆگەتكىنى بويىچە. دىن بۇ. بىزگە نىجاتلىقنىڭ كېلىشنىڭ بىرىنچى ئاساسى بۇ. كۈندىلىك ھاياتىمىزنى پەيغەمبىرىمىز تەلىم بەرگەن ھايات سىستېمىسىغا سېلىشىمىز لازىم. بىرىنچى ۋەزىپە بۇ. ئىككىنچى ۋەزىپە، ئاش ئالىي غايىگە. شۇ مەزلۇم مۇسۇلمانلارنىڭ زۇلۇمدىن قۇتۇلۇشى، شۇ ئىسلامىي تۇپراقنىڭ زالىمدىن قولدىن قۇتۇلۇپ، ئادالىتى ئىلاھىي تەجەللى قىلغان بىر دۆلەتنىڭ سىستېمىنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن قۇدرىتىمىزنىڭ يېتىشىگە خىزمەت قىلىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. ئاشۇ نىشانغا يېتىش ئۈچۈن بىرىنچى قەدەمدە لازىم بولغان نەرسە مۇشۇ غايىدە ياشاۋاتقان قېرىنداشلارنىڭ جامائەتلىك ئۇيۇشى. بۇنى قىلساق ئانى قىلالايمىز. بۇنىڭغا ئوخشاش لازىم. بىز قۇدرىتىمىزنىڭ يېتىشى بويىچە مۇشۇ نىشانغا كۈچەپ كېتىۋەرسەك، ئا غايىگە ئاللا بىزنى يەتكۈزىدۇ. ئەگەر دەرھال يېتەلمەي قېلىپ قالساق، ئاللا كۆرۈپ تۇرۇپ، ئاللا كەچۈرىدۇ بىزنى. بىزنى كېيىنكىدە داۋاملاشتۇرىدۇ. جامائەت يا ئۇ. جامائەتنىڭ ئىچىدىكى مەلۇم بىر كىشىلەر، جامائەت مەسىلەن، بۇرۇن خىزمەتنى باشلىغانلار دۇنيادىن كېتىشى مۇمكىن. جامائەت بولغاندىن كېيىن، ئۇنى دۇنيادىن كەتكەندىن كېيىن يېتىشىۋاتقانلار ئۇنىڭدىن ئارتۇق خىزمەت قىلىۋاتقانلارنى ئاللا يېتىشتۈرۈپ چىقىرىدۇ ئۇنى. ئۇنىڭ نەتىجىسى ئارتۇق خىزمەت قىلىۋاتقانلار ئاللاغا ئاسان ئاللا يېتىشتۈرۈپ چىقىرىدۇ. ئۇنى داۋاملاشتۇرىدۇ. ئۇنى تاماملىيالماي قاپ قالسا، ئۇنى ئۇنىڭدىن ياخشى يېتىشتۈرىدۇ. ئارا داۋاملاشتۇرىدۇ. مۇشۇ شەكىلدە مۇتلەقا غايىگە يېتەلەيمىز. بەلكىم يېقىنقى 5-10 يىل يېتىشىمىز مۇمكىن. ئاللاغا ناھايىتى ئاسان. مەسىلە بىزدىكى ئىككى نۇقتىغا دىققەت قىلىش لازىم. بىرى، كۈندىلىك ھاياتنى رەسمىي ئىسلامىي سىستېمىغا سېلىشىمىز لازىم. مەن مۇنداق كۆنۈپ قالدىم، مۇنداق قىلغۇم كەپ قالدى ئەمەس. پەيغەمبىرىمىز قانداق قىلىپتۇ؟ ئەي، پەيغەمبەرنىڭ قىلغىنىنى قىلاي يا. پەيغەمبىرىمىزنىڭ قىلغىنىنى دېگەن ئىدىيەگە كېلىشىمىز، ئاش بويىچە تىرىشىشىمىز لازىم، قېرىنداشلار. بۇنداق دېيىشىمدىكى سەۋەب، ما سورۇننى قىلىشتا ھەممەيلەن دېگۈدەك ئەھلىمۇ بىلىدۇ بۇنى. مەسىلەن، ئاش بىلگەننى بىز كۈندىلىك ھاياتتا تەتبىقلاش لازىم-دە. ئىككىنچى مەسىلە، شۇ ئۇلۇغۋار غايە. بىز ئەڭ مۇھىم، ئەڭ مۇرەككەپ، ئەڭ شەرەپلىك بولغان بىر داۋانىڭ ئىگىسى بىز. بىز ھەقىقىي داۋا ئىگىسى بىز. تۈركنىڭ نۇرغۇن جامائەتنىڭ ئادەملىرى بىز، ئۆزىنى بىز داۋا ئادىمى دەۋېتىدىكەن، داۋا ئادەملىرى بىز ئەسلىدە. بىز مۇستەملىكە ياشاۋاتىمىز. بىز شۇ داۋانى ھەل قىلىش ئۈچۈن قۇدرىتىمىزنى تىرىشچانلىق قىلىمىز. قۇدرىتىمىزنىڭ يېتىشىچە. شۇ بىرلىك سەپتە بىللە تىرىشىپ ھەرىكەت قىلىش ئۈچۈن مۇشۇنىڭغا ئوخشاتقان سورۇنلار كۆپلەپ تەشكىللىنىشى لازىم. چوقۇم شۇ ئارىغا كېلىشىمىز لازىم. ئەمما قېرىنداشلارنىڭ تەكرار ئۈمىد قىلىۋاتقان ئۈمىدىم، قېرىنداشلار، بىز ئاشۇ پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرىغا ئوخشاش مۇسۇلمانلاردىن بولۇش ئۈچۈن بىز ئۇچراشقان پەيتتە يۈزتۇرانە بىر-بىرىمىزنىڭ قانداق ئەيىب، خاتالىق بولسا چىرايلىق كۆرسىتىپ بېرىشىمىز لازىم. مانا بۇ ئەينى ۋاقىتتا ياردەم. خاتالىق كۆرسىتىپ بەرگەن باشقا خاپا بولماسلىق لازىم. ئەمما يوق يېرىدە داۋاملىق بىر-بىرىمىزنىڭ تەرىپىنى قىلىشىمىز لازىم. بىر-بىرىمىزنىڭ پەزىلىتىنى باشقىلارغا ئومۇملاشتۇرۇشىمىز لازىم. مۇشۇ ئۇلۇغۋار غايىگە باشقىلارنى دەۋەت قىلىشىمىز لازىم. بۇ دەۋەت قىلىش مائارىپ جەمئىيىتىنىڭ ئىدارە ھەيئىتىدىكى يەتتە كىشىنىڭكى يا شۇبىلەرنىڭ بەشتىن مەسئۇلنىڭ ئىشى ئەمەس. ھەر بىر مۇئمىن مۇۋەھھىدنىڭ ۋەزىپىسى. ھەر بىر مۇئمىن مۇۋەھھىد ئاشۇ ھەققانىيەتكە، ئاشۇ ئادالەت ئىلاھىينىڭ بەرپالىقى ئۈچۈن خىزمەت قىلىش مەجبۇرىيىتى بار. ئاندىن كېيىن مۇئمىن مۇسۇلمان بولىدۇ. ھېچقاچان مەلۇم بىر شەخسنى دەۋەتكە مەسئۇل، ئاڭ قالغان ئاۋامىمىز بىر كىشىلىك ياشىسا بولىدۇ دەيدىغان ئىش يوق. ھەممەيلەن ئەينى ۋاقىتتا دەۋەتچى، ئەينى ۋاقىتتا مۇدەررىس، مۇئەللىم، ئەينى ۋاقىتتا ئوقۇغۇچى. ساھابىنىڭ ھاياتى بۇ. نېمىنى بىلسەم، باشقىلارغا ئۆگىتىپ، بىلمەيدىغىنىنى ئۆگىنىۋېتىپ، ھاياتىنىڭ ئاخىرى ئاينا دۇنيادىن كېتىدۇ. بىزمۇ ئاشۇنداق دۇنياغا كېتىشىمىز لازىم. شۇ مۇشۇ مەسىلىگە كەلگەندە قېرىنداشلار، بىرى، بىز يەنە ساقلىنىۋاتقان بىر مەسىلە، ئاشۇ شەخسىي ئىش دەپ قالسا، خېلى قىزغىن قارايمىزچۇ. مەسىلەن، ئىدارە ھەيئىتىنىڭ مەسئۇلى، مېنىڭ مۇنداق بىر شەخسىي ئىشىم بار، شەخسىي ئولتۇرۇش يا شەخسىي خۇسۇسىي ئىشىم دەپ قالسا، خاپا بولىدۇ بۇرادىرىمىز. تىرىش بەرمىسەك بولمايدۇ، ئانى خېلى قىزغىن قارايدىغان ئىش بار-دە. ئومۇمنىڭ خىزمىتى، ئومۇمنىڭ ئولتۇرۇش دەپ قاپ قالسا، ئومۇمنىڭ بارمىساق بولىدۇ. ئاجايىپ نائىنساپلىق-دە. شەخسنىڭ مەنپەئەتىنى ئىككىنچى ئورۇندا، ئومۇمنىڭ مەنپەئەتىنى بىرىنچى ئورۇندا قويۇش قۇرئان ھەدىسنىڭ تەلىماتى بۇ. ئومۇمنىڭ مەنپەئەتى دېمەك، ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ كۆرسەتمىسى دېمەكتۇر. ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ كۆرسەتمىسىنى قويۇپ قاپ تۇرۇپ، ئاددىي ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ سەپداشلىقنىڭ يۈز خاتىرىسىدىن تىپىرلاپ كېتىمىز. ئەمما ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ تەلىماتىغا مانداق مەنسىتمەيدىغان، سەل قارايدىغان روھتا بولساق، ئاللانىڭ ياردىمى قانداق كەلمەكچى بىزگە؟ مۇشۇ مەسىلىلەرگە نىسبەتەن بىز ھەر قاچان، مەيلى شۆبىنىڭ مەسئۇللىرى بولسۇن، مەيلى مەركەزدىكىلەر بولسۇن، ئومۇمغا ئالاقىدار ھەر قانداق پائالىيەتلەر، مەيلى ئولتۇرۇش، ھەر قانداق پائالىيەت، ئەگەر مۇشۇ مەسئۇلىيەت دائىرىسىدە تۇرغانلار كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا خىلاپ ھەر قانداق پائالىيەت ئۇيۇشتۇرۇپ قاپ قالسا، دەرھال توساش لازىم بۇنىڭدىن. بۇرادەر، سىز بىزنىڭ مەسئۇلىمىز، ما ئىش كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا خىلاپ قىلمايلى بۇنى دېيىش لازىم. مادامىكى ئۇلار كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا خىلاپ ئەمەس، روھىغا ئۇيغۇن، بەلكى مىللەتنىڭ مەنپەئەتىگە تامامەن ئۇيغۇن ئورۇنلاشتۇرۇشلارنى قىلىدىكەن، دەرھال ئۆزىمىزلا ئەمەس، ئۆزىمىز ھەسسە قوشقاننىڭ ئۈستىگە باشقىلارنىڭ تەشەببۇس قىلىشىمىز، جىددىي ھەسسە قوشۇشىمىز لازىم. بەزى ئەھۋال ئادەمنى ئېچىندۇرىدۇ شۇ. ئومۇمنىڭ مەنپەئەتى ئۈچۈن پائالىيەتنى ئۇيۇشتۇردۇق. خېلى ئاڭلىق ئوبدان قېرىنداشلار شۇ خىزمەتنىڭ ئۈستىدە باش-ئاياغ قاتنىشىشى لازىم. ئۇنىڭ ئۈستىگە ئۆزى قاتنىشىپ بولالماقلىق. ئۆزى قاتناشمىغان ئۈستىگە باشقىلارنىمۇ گالۋاڭ قىلىپ قاتنىشىشقا توسقۇنلۇق قىلىدۇ. ئاللادىن قورقۇيا. قانداق مۇسۇلمانچىلىق بۇ؟ قىسمەن شەخسەن شۇ ئومۇملۇق ئۈچۈن پىتىرلاپ كېتەيلىك، پاي پېتەك بولۇپ. قىسمەن ئومۇملۇق خىزمەتنىڭ مۇھىملىقىنى، مۇشۇ ھەقتىكى ئىسلامنىڭ روھىنى بىلىپ تۇرۇپ، توسقۇنلۇق قىلىدىغان ئەھۋالنى قىلدۇق يا. بۇنداق بىر ئۈممەتكە، بۇنداق بىر مىللەتكە ئاللانىڭ رەھمىتى نەدىن كەلسۇن؟ بىز خەلقىمىزنىڭ بىر نۇقتىغا ئىسلامىي پىرىنسىپ ئاستىدا ھەققانىيەتكە يېتىش ئۈچۈن توپلىشىپ خىزمەت قىلىشىمىز لازىم. قىلىنىۋاتقان خىزمەتلەر مەلۇم بىر پىداكارلىق، مەلۇم بىر ماددىي شارائىت تەلەپ قىلىدىغان خىزمەتلەر. ئەلھەمدۇلىللا، ئاللانىڭ رەھمىتى، ئاللانىڭ بەرىكىتى، قېرىنداشلارنىڭ ماددىي جەھەتتىن قىلغان ياردىمى بىلەن شۇ خىزمەتلەر ئىشلىنىپ كەلدى. بىر نەچچە قېرىنداشلارنىڭ مائاشى ھەل بولغانلىق، نۇرغۇن ياخشى ئىشلار قىلىنغانلىق، بەزى بىنالار ئېلىنغانلىق، بەزى يېڭىدىن ياسىلىغانلىق، مۇشۇنىڭ ھەممىسى ئەڭ ئەۋۋەل ئاللانىڭ پەزلى شەپقىتى، ئاللانىڭ رەھمىتى. ئەمما پۈتۈن خەلقىمىزنىڭ ئىچىدىكى مۇنەۋۋەر، ھەققانىيەتنى سۆيىدىغان قېرىنداشلارنىڭ ئىخلاسى، ما سورۇندىكى قېرىنداشلارنىڭكى قول تىقىپ خىزمەت ئىشلىشى، تىرىشچانلىق بىلەن بولدى بۇ ئىشلار. يەنە بىر يېشىلمەي قالغان ئىككىنچى مەسىلە بار-دە. بىز ئۆزئارا بەزى ئىشقا ھەيران قالىمەن-دە مەن. مۇشۇ ۋاقىتقا قەدەر نۇرغۇن ئىشلار بارلىققا كەلدى، ئاللانىڭ رەھمىتى بىلەن مۇشۇنىڭ ھەممىسى ئۆز خەلقىمىزنىڭ، ئۆزىمىزنىڭ قېرىنداشلارنىڭ ياردىمى بىلەن پۈتۈپ كەلدى شۇ. مەسىلەن، ھازىر ساپاكۆيدىمۇ ھەر قايسى رايوندا ئۈچ بىنا جابدۇلۇپ خىزمەتكە ئاجرىتىلدۇق. شۇنىڭ ئۈچۈن زەيتۇنبۇرنىدىكى بىنا پۇلغا سېتىۋېلىنىپ ھازىرلانغان بولدى. بۇنىڭ ھەممىسى ئالغان ۋاقتىمىز بىر نەچچە قېرىنداشلارنىڭ خەۋىرى بار. مەسىلەن، زەيتۇنبۇرنىدا بىنا 200 مىڭ دوللاردىن ئارتۇق پۇلغا پۈتتى. بىنانى ئېلىشقا مەسلىھەت قىلغان ۋاقتىمىزدا 20-30 مىڭ دوللارمۇ نەق پۇل يوقچۇ. شۇ ھالەتتە تەۋەككۈل قىلدۇق. بەزى مەسئۇل قېرىنداشلار، بۇ پالان پۇل نەدىن تاپىمىز بۇنى؟ قەرز قىلىمىز. قەرزنى قانداق بېرىمىز؟ ئۇنداق بولغاندىكىن بىز باشقىلارنىڭ چىرايىمىزنى ساقاتىنى يۈرگۈچە ئۆزىمىزنى خار قىلىپ ئالمايلى يا، قىلىپ تۇرايلى. قۇدرىتىمىز يەتكەن ئىشنى قىلىپ تۇرايلى دېگەن پىكىرلەر چىقتى. ئەمدى ما ئورۇن يامان مۇۋاپىقكەن، بىز پۇرسەتنى قولدىن بەرمەيلى يا. كىم پۇل تاپقان يا تاپالماي قاپ قالىمىز. ئاللا ياردەمچى تەۋەككەل دەپ ئالدىپ مەسلىھەت قىلدۇق. 2 يىل ئىچىدە شۇ 200 مىڭ دوللارنى بىز ھەر قانداق شەكىلدە تېپىپ ئىگىسىگە قايتۇرۇپ بولىمىز دەپ، ياۋروپا باشقا ياشاۋاتقان قېرىنداشلاردىن قەرز ئالغان بولدۇق، پىلان قىلدۇق. ئىلىمدە ياسالغان بولدى، ئاللانىڭ پەزلى بىلەن سېتىۋېلىش، يابدۇرۇشقا 200 مىڭ دوللار ئارتۇق پۇل كەتتى، ئەمما ئىككى يىل پىلان بىر يىلدا ئەمەلگە ئېشىپ قالدى. 2013نىڭ ئاخىرىدا ئۈزۈپ بولماقچى ئىدۇق قەرزنى. 2013 ئەمدى باشلاندى. شۇ بىناغا كەتكەن پۇل، يابدۇرۇش، ئېلىشىپ كەتكەن پۇل ناھايىتى كەسكى، 3-5 مىڭ دوللار قېلىپ قالغان. بۇ ئاللانىڭ رەھمىتى، قېرىنداشلارنىڭ ھېسداشلىقى پۇتى. بەزى ئورۇننىڭ قانداق پۈتۈپ قالغانلىقى ئىش ئۇستىلىقىنى ھەيران قېلىۋاتىدۇ. ئاللاغا مانداق ئاساندا. مۇشۇ مەسىلىگە ئاساسەن بىز ھەيران قالىمىز، قېرىنداشلىرىم. ئۇ بۇلدىن ئاڭلايمىز، مائارىپ جەمئىيىتىدىن مىليونلاپ پۇل باركەن دېگەن تەكرار. ھەتتا بەزى خېلى ئوڭلاق قېرىنداشلىرىنىڭ ئاشۇنداق پۇل تۇرۇپ، بىزنىڭ مۇنداق جىددىي قىيىنچىلىقىمىز بولسا ياردەم قىلمايدىغۇ بۇلار دېگەندەك ئاغرىنغانلىقىنى، ھەتتا بەزى دەپ كەلدىچۇ. زەيتۇن بىنانىڭ بىر قاتى مەن ئولتۇرسام، قىيىنچىلىقلار پۇلنى بىزگە بەرسىلە دېگەن دەپنى دەپ كەلدىچۇ، كەلگەندىكىن ھازىر پۇل يوق. ئوبدان دۇئا قىلسا، ئاللا بىر جىق بىر ئولجا غەنىيمەت ئىقتىسادى ئىگە قىلسا بىزنى، بېرىمىز دېگەن جاۋاب بەردىم-دە. قېرىنداشلار، ھەممەيلەن بىر ئەقىل ئىگىسى بولغاندىن كېيىن ئويلاش لازىم. نەدىن كېلىدۇ؟ ئۇنداق ھېلىقى مىليونلاپ پۇل كۆپ قاش بېرىپ ئەكەللە. بىزنى باشلاپ بېرىڭلار، بىللە بارايلى. ھەيران قالىمىز-دە. بۇ، دېمەك، بەرىكەت ئېيتقان ئىش بار. بۇ بەرىكەتنى بىز تەسەۋۋۇر قىلالماي قاپ قالىمىز. مانا بەرىكەت بۇ. قارىماققا بىر نەرسە يوق. نۇرغۇن ياخشىلىق قىلىپ كېرەكلىك. ئاللانىڭ رەھمىتى بۇ. مەسىلەن، بەزى ئائىلە بىز ئاڭقارنى مۇشۇ ئىقتىسادىي مەسئۇللار، نېمەتۇللا قارىيمان ياخشى بىلىدۇ. بەزى ئائىلىدىن ئىشلەۋاتقاننىڭ مائاشى بېرەلمەي قەرز ئالىمىز. خېلى ئېغىر ئەھۋالدا. بەزى قەرزگە پۇل تېپىلالماي، ئاينىڭ بېشىدا بېرىدىغان مائاش ئاينىڭ 15قىچە، ئاينىڭ ئاخىرى كەپ قالغان ئەھۋالى بولارلىق. يەنە بىر ئامانلىقى شۇ ئىشنى قامدىلىپ ماڭدى ھازىرقى 4-5 يىلنىڭ مابەينىدە. ئاللانىڭ ياردىمى بۇ. ئەگەر ئاللا نېسىپ قىلماي قاپ قالسام، يانچۇقىدا پۇل بار تۇرۇپ قىلالمايدۇ بۇ ئىشنى. نۇرغۇن ئىشلىرى بار بۇ. ياخشى ئىش قىلغۇسى بار. نەچچە مىليون دوللارغا قادىر. پاراڭلاشساق ھازىر شۇنداق ناھايىتى كاتتا ۋەخپىنى قىلىپ، نۇرغۇن چوڭ ئىشنى قىلغۇسى بار. ئانداق پىلان بار دەپ بېرىدىلەر. قولدا نەچچە مىليون پۇل بار. ھېچقانداق ئاللا مۇۋەپپەق قىلماقتا. بۇ ئاللانىڭ پەزلى بۇ. بۇ خىلدىكى مەسىلىلەر كەلگەندە قېرىنداشلار، مۇشۇ ۋاقىتقا قەدەرمۇ مۇشۇ قېرىنداشلارنىڭكى دۇئاسى، ھېسداشلىقى، ئەمەلىي كۈچ چىقىرىشى بىلەن نۇرغۇن ياخشىلىق بولۇپ كەلدى. مەسىلەن، بۇ زەيتۇن بۇ بىنانىڭ قەرزىنى ئادا قىلىش جەھەتتە بىز قېرىنداشلار بىر نەچچە يىل كۈرەشتۇق. بۇ قېرىنداشلارنىڭ ئاللا تىجارىتىگە بەرىكەت بەرسۇن، تىنچ يولىنى خاتىرجەم قىلسۇن. بىز مۇشۇ بۇرادىرىمىز 2000 مىڭ دوللار ياردەم قىلىشى مۇمكىن دېگەندە 5000 دوللار ياردەم قىلدى. ئاللا رەھمەت قىلسۇن. شۇنداق ياخشى قېرىنداشلار بار. ئۇنىڭ ئىسمىدا ھاجەتسىز غايىبانە دۇئا قىلىپ قويساق بولىدۇ. ۋە بۇنىڭدىن كېيىن تىرىشچانلىق قىلساق، ئاينداق ياخشى سەپداشنى، ياخشى ھەمكارلىشىدىغان قېرىنداشنى ئاللا چىقىرىپ بېرىدىكەن-دە. پەقەت ئاللانىڭ ياردىمى، قېرىنداشلارنىڭ ھېسداشلىقى بىلەن بولۇپ كېتىپ بارىدۇ بۇ ئىشلار. ئەمما تاغىلا بېسىپ قويغان بىر نەرسە يوق. بەلكىم بولسا، قالغان ئىقتىسادىي مەسئۇلدىن سوراپ باقساق بولىدۇ. ھېساب ئالسا قەرز بار دەپ قەرز چىقىرىدۇ ھازىر. ئەمما بۇنىڭدىن كېيىن قېرىنداشلار، ما يېقىنقى 2 ئاينىڭ مابەينىدە تېخىمۇ بىر ئاز قىيىنچىلىققا دۇچ كەپ قالدۇق. ئەمدى بىز خۇسۇسىي بىز ئەھلى بىلەن داۋاملىق باشقىلاردىن ئېلىش تەرەپدارى بولۇپ، ئوقۇش جەريانىدا كۆنۈپ قالغاندىن كېيىن بەرگۈسى كەلمەيدىغان گەپ قىلىدىكەن. بىز بۇنىڭدىن كېيىن بېرىپ بىلمەيلى. ئالماي ئەلھەمدۇلىللا بېرىپ. مۇشۇ ۋاقىتقا قەدەر قېرىنداشلار مەيلى 20 لىرا تاپسۇن، 50، 10 لىرا تاپسۇن، بېرىپ كەلدىم. ئۇنىڭ قوشلاپ ئىقتىدارى بار، ئىمكانىيىتى بارنى مىڭلاپ بەرگەن بولدى، شۇنىڭ نۇرغۇن ياخشى بولۇپ كەلدى. بۇنىڭدىن كېيىن قېرىنداشلاردىن يەنە بىر ئۈمىدىم ئەمدى. بىز ئائىدات دەپ بىر شەكىلنى ئوتتۇرىغا قويغان، يېقىنغىچە داۋاملىشىپ كەلگەن، ما 6 ئاينىڭ مابەينىدە قېلىپ قالدى شۇ. شۇ بەزى ئائىلىلەردە پاتۇراغا ئۆتۈۋاتقانغا پۇل يوق، بەزى قىيىنچىلىقلارغا دۇچ كېلىۋاتىمىز. شۇڭا ئىشلەۋاتقانلارنىڭكى مائاشلىرى باشقا نۇرغۇن ئىشلار بولغاندىكىن، مەلۇم بىر ئىقتىسادىي قىيىنچىلىقتا ھازىر، ئەمما ئاللانىڭ رەھمىتىدىن ئۇ قىيىنچىلىقنى تامامەن ھەل قىلىپ كېتىمىز. نۇرغۇن چوڭ ئىشلار بولۇپ كەلدى، بۇ ھەل بولۇپ كەلدى. بىز قېرىنداشلار، بىزگە ئاللا تائالا بىر تېنىمىزنى ساق، قولىمىزنى ماغدۇرغا ئىگە قىلىپ، ھېچ بولمىسا ئايلىق ئىشلەپ بولسىمۇ كۈنىمىزنى قامدىغۇدەك بىر ئىمكان ئاللا ھازىرلاپ بېرىپتۇ. مەلۇم قېرىنداشلار ئۆزىمىزنىڭ دۇكانلىرىمىز، ئىش يەرلىرىمىزنى قۇرۇش ئاللا مۇۋەپپەق قىپتۇ. شۇ نېمەتنىڭ شۈكرانىسى قىلىپ، خالىغانلار ئۆزى خالىغان مىقداردا، ھېچ بولمىغاندا بىر ئايدا 120 لىرادىن، ئايدا بىر تىرىشچانلىق قىلساق، مەسىلەن، مۇشۇ تۈردە 50 يېقىن ئادەم بارچۇ. 20 لىرادىن ئەدەپ بېرىلسە، مەسىلەن، بۇنىڭ ئىچىدە 50 لىرا بىر تىققان، 100 لىرا بىر تىققان چىقىدۇ. ئورتىسا 30 لىرادىن توغرا كەلسىمۇ، 50 ئادەم بولسا، 1500 لىرا ئايدا توغرا. 1500 لىرا تامامەن پاچىقىنى يېتىدۇ شۇ. ئەمما ئۇ 30 لىرا، 20 لىرا پۇل بىزگە ھېچقانچە ئەمەس. شۇنىڭسىزمۇ ئايلىق تۇرمۇشىمىز ئۆتەۋېرىدۇ. شۇنى بەرمىسەكمۇ بىز، ئۇنى بەرمەي ئەپ قالغانلىقى مىليونېر بولۇپ قالمايمىز. ئۇ 20-30 لىرا بېرىش بىلەن بىزنىڭ قولىمىزدا ئىقتىساد ئالاھىدە چوڭ بىر كېمىيىپ كەتمەيدۇ. ئەمما بىز ھازىر 20 لىراغا قادىر تۇرۇپ، 20 لىرا ياردەم قىلساق، 2 مىليون دوللارغا قادىر تۇرۇپ، 2 مىليون دوللار ياردەم قىلغان ئادەم قانچىلىك ئەجىر ئالغان، ئاللا ئەندى ئەجىر بەرسۇن. چۈنكى بىزنىڭكى بۈگۈن 20 لىرا قادىر ئىكەنمىز، ئۇنى بەردۇق. يەنە بىر يىللاردىن كېيىن ئاللا 2 مىليونغا قادىر قىلسا، ئۇنى بىز تەييار تۇرىمىز-دە. ئاللا ئۇنى بىلىپ تۇرغاندىن كېيىن، ئەڭ مۇھىم بولغىنى ئاللانىڭ ئالدىدا قەلبىمىزنىڭ سەمىمىيىتى. شۇ قېرىنداش، مۇشۇ ئايلىق ئائىدات مەسىلىلىرىنى نېمىتلا قارىمىز جىق كۆرەلمەي بولسا، قول قورسىقى يىغىپ، بۇنىڭدىن كېيىن مۇشۇ 1-ئايدىن باشلاپ، مۇشۇنچىلىك بولسۇن بىر قاتقىمىز بولسا، بىراز ئىقتىسادىي ئىمكانىيىتى بار قېرىنداشلار بولۇپ قالسا، ئۇ يېقىنقى قىيىنچىلىقتىن قۇتۇلۇپ بولغۇچىدەك، ئۇنىڭ ئارتۇق ياردەم قىلىپ تۇرسا تېخى ياخشى. ئاللا رازى بولسۇن، تەكرار دۇئا قىلىمىز. ئەگەر ئىمكان يار بەرمەي قاپ قالغانلار، ئۆزىگە خىجىل قىلىشنىڭ ھاجىتى يوق. ئاللا ئۇنى سەپلەپ بېرىش، بولمىسا 20 لىرادىن بولسىمۇ، مۇشۇ ئائىدات مەسىلىلىرىگە كۈچ چىقارساق، بۇنىڭدىن كېيىن، مەسىلەن، پەۋقۇلئاددە مۇھىم شەرەپلىك خىزمەتلەرگە ئاللا مۇۋەپپەق قىلىشى مۇمكىن. ھازىردىن باشلاپ ئاز-ئاز بولسا بېرىپ كۆنسەك، بۇنى بىۋاسىتە ئاللانىڭ يولىدا ئىشلىتىدىغان سەھنىلەر ھازىرلىنىشى مۇمكىن. مەلۇم بىر ئىقتىسادقا ئاللا بىزنى قادىر قىلىشى مۇمكىن. ئاددىيدىن بېرىپ كۆنسەك، ئۇنداق ياخشى ئىشقا بېرەلەيمىز. ئەمما بېرىپ كۆنمەي قاپ قالساق، ئۇنداق مۇھىم، ياخشى ئىش قىلسىمۇ بېرىشكە نېسىپ بولماي قاپ قېلىپ، ئەينى ۋاقىتتا ۋەتەندىكى بەزى بايلارنى يامان ياخشى تونۇشتۇردى يازغۇچىلار. شۇ قاتاردا قەشقەردىن چىققان ئۆمەر باي دېگەن بىر باينى يامان ياخشى تونۇشتۇرىدۇ. ئابدۇقادىر داموللامنىڭكى يېتەكلىشىدە قۇرۇلغان ئىئانە توپلاش ھەيئەتتىكىلەر. بىز مەتبەئە ماڭدۇرۇپ، ئاقارتىش ئېلىپ بارىمىز، دەۋەتنى ئومۇملاشتۇرىمىز. ياردەم قىلىڭ دەپ بىر نەچچە بايدىن ئىقتىساد ياردەم تەلەپ قىلىپ، شۇ قاتاردا ئۇنىڭ قېشىغا بارسام، پەقەت 4 سەئەت ئاقلىق كۈمۈش تەڭگە. مۇشۇ ياردەم باركەن دەپ ئاچىققانلىقىنى. ئانىۋى ئىئانە توپلاش ئۆمەكچىسى ئايال بالىغا سەي گۆش ئەپ بەرسە، بۇنىڭ لازىم ئەمەس دەپ ئالماي چىقىپ كەتكەنلىكىنى. شۇ ھادىسە بىلەن 5-10 يىل ئۆتمەي، بىر قانچە يىل ئىچىدە شىڭنىڭكى ئەۋۋەلقى دەۋردە كىرىپ، ئىقتىسادىي كىرىزىس كىرىپ، رۇستىن قەرز تەلەپ قىلغان ۋاقىتتا، سوۋېت ئىتتىپاقى ھۆكۈمىتى نۇرغۇن بايلىق، ئىقتىساد بارغۇ دەپ ئۆمەر باينى كىرگۈزۈپ قويغانلىقىنى، ئان ئۆمەر باي نەچچە تۈپ ئالتۇنلىرىنىڭ چىققانلىقى، بۇنى شېڭ شىسەينىڭ ئېلىپ ئىشلىتىپ، ئان ئالتۇننى ئىقرار قىلغىلى ئۇنىمىغاچقا، ئالتۇننى تېپىپ بولغاندىن كېيىن شۇ ئالتۇننى ئېرىتىپ، ئاغزى كۆزىدىن شۇ ئالتۇننى، قاينىتىلغان ئالتۇننى قۇيۇپ ئۆلتۈرگەنلىكىنى يازىدۇ. مۇشۇ ئاقىۋەتكە. بۇنىڭدىن كېيىنكى ئىقتىساد ئىگىسى بولغان قېرىنداشنى ئاللا ئۇ كۈنگە قويمىسۇن. ئۇنىڭ ئەكسىچە، ھالالدىن تېپىپ، ئىلاھىي كەلىمەتۇللاغا ئىشلىتىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئۇ جايىدا ئىشلىتىلمىگەن ئىقتىساد جانغا ئايلانغان ۋابال بولۇپ قېلىشى بار. تېخى بىز رەسمىي ئىقتىساد ئىشلىتىدىغان مەرھەلىگە كەپ بولالمىدۇق. 6 ئايدىن كېيىن كېلەمدىمىز، بىر ئۈچ كۈن ئاللا بىلىدۇ. بىز ئەگەر تەييار تۇرۇپ، ئەگەر ئۇچىمىزنى چاپاننى بولسىمۇ سېتىپ، ئاشۇ ئاللانىڭكى كەلىمىسىنى ئالىي قىلىش، شۇ زۇلۇمدىن قۇتۇلۇش ئۈچۈن تەييار تۇرالىساق، بىزگە ئاللا ياردەم ئاتا قىلىدۇ، غەلىبىسىنى ئېرىشىپ قالىمىز. يەنە ھازىردىن باشلاپ بەرمەي يۈرۈپ قالسا، ئۇ ۋاقىتتا جىم گۆشۈپ تۇرساق، ئا پۇرسەتنى قولدىن كېتىشى مۇمكىن. شۇڭا بىز ھازىردىن باشلاپ ئۆزىمىزنىڭ تەبىئىتىمىزنى پەۋقۇلئاددە موھتاج بولۇپ قالساق، مۇسۇلمان قېرىنداشلارغا دەپ ياردەم ئالالايدىغان، ئىمكانىيىتىمىز يار بەرسە، قولىمىزدىن كېلىشىچە ھەر قانداق ياخشى ئىشقا ھەسسە قوشالايدىغان بىر روھ تۇرۇشىمىز لازىم. سەمىمىي مۇسۇلمانلىق بۇ. پەيغەمبىرىمىز ئۆگەتكەن ئىسلامىي ئەخلاقى بۇ. شۇ مۇشۇ مەسىلىلەرگە كەلگەندە قېرىنداشلار، بىرى، ئومۇمنىڭ ئورۇنلاشتۇرغان ھەر قانداق پائالىيەتكە ھەر زامان تەييار تۇرساق، ئۆزىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىمىز ئىككىنچى ئورۇندا، ئۇ شەخسىي مەنپەئەتنىڭ قاتارىدا ئۇيقۇ باشقا مەنپەئەت كىرمەيدۇ. ئۇخلايدىكەنمەن دەپ ئۇيقۇنى تاللاپ، ئومۇمنىڭ پائالىيەتلىرىگە قاپ قالساق، ھەرگىز دۇرۇس ئەمەس بۇ. نورمال ئىنسانىي ئاڭ ئەمەس. پەۋقۇلئاددە ئۆزىمىزنىڭ خۇسۇسىي بىر ئىشىمىز چىقىپ قالدى. ئىشىمىز چىقىپ قالغان تەقدىردىمۇ مۇمكىن قەدەر ئەۋۋەل ئومۇمنىڭ مەنپەئەتى ئۈچۈن پائالىيەتنى قىلىۋېتىپ، ئاندىن كېيىن خۇسۇسىي ئىشىمىزنى قىلىش. قىلىشقا تەييار تۇرۇشىمىز كېرەك. بىز مۇشۇ ئاڭنى ئۆزگەرتسەك، قېرىنداشلارنىڭ ھەممەيلەنگە ئاللا تەنگە ساقلىق، كۆڭۈلگە خاتىرجەملىك ئاتا قىلسۇن. ئەڭ شەرەپلىك خىزمەتلەرنى خالىس ئىخلاس بىلەن قىلىپ، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەن بىر-بىرىمىزنى قەدىرلەيدىغان، بىر-بىرىمىزنى زىچ ھەمكار، ئومۇمنىڭ پائالىيىتىگە ھەر زامان كەچ-كۈندۈز تەييار تۇرالايدىغان، ئىلاھىي كەلىمەتۇللاھقا خىزمەتكە ھەر زامان تەييار تۇرىدىغان مۇۋەھھىد مۇجاھىدلارنى شۇ ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە ئاللاغا ئامانەت. بىر گەپنى ئۇزارتىۋاتىمەن. قېرىنداشلاردىن ئەپۇ سورايمەن. رەھمەت. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو